السلام عليكم شباب وشابات. بنسوي بامية طبعا. الطريقة كاملة مكتوبة مع بالتفصيل الممل. المهم بعد ما فحنا اللحم بروحه حطينا الثوم عليه، حمصناه مع الثوم. الحين نحط الطماطم، نكمل معاكم. الحين خلصنا، حطينا معجون الطماط والماي. اخيرا اللحم طبعا مستوي، نحط البامية. البامية هذه بسمة، هذه غرامي صراحة، بامية زيرو خضراء مجمدة ممتازة. أنا ما استخدم إلا هذه، مرات نجيب من القطيف بس شو يودينا الحين؟ يلا تمشي أحسنت. جهز الثريد مالنا طبعا اليوم بدون عيش، زمان ما كليت بامية ثريد. رمضان رجعنا للثريد. يلا حياكم. أحسنت.